horto aad baan uga xumnahay safarada kuwan ka horreeyay ama wasaaraha ku taga ama madaxweynaha ku taga habmaamuuskii qaab loo soo dhawan jiray aad u fiineed sidana markii qofkan qab uu leeyahay isla weynin waa inaad dhihi karta maraykanka xiriirka ku jiray waa inaad ergeyga gaarka ee qaramimada u qaabilsa soomaaliya ceyrin karta markii wax aad samayn karto waa laga cabsan adoon quwad lahayn waxba lahayn oo lagu weerari kara xilli walbo yaa haddana waxay dhahan waraa qofkan ugu caadimahe saacad soo dhawow ugu horeyn madaxweynaha soomaaliya xasan sheekh maxamuud wuxuu muddooyinka u dambeeyeyba safaro ku kala bixinayay wadamo badan wuxuu la kulmay isbuuc gudaheed fadeexooyin siyaasadeed oo waaweyn taas oo bulshada soomaaliyeed indhaha aada ugu haysay waxaana ugu horeysay fadeexadda ka qaybgalka calamisaarka madaxweynaha cusub ee kenya haddaba fadeexaddaasi ugu horeyn maxay tahay maxay salka ku haysaa marka hore soomaalidu inta badan way mahmaadaa oo waxay dhihi jireen god khiyaan ha qodin haddaa qodin ha dheereen ku dhici doontaa ma ogiday madaxweyne xasan sheekh maxamuud xilligii uu jiray maxaa cabdullaahi farmaajo dagaal buu mataqaanaa la galay ninkii xilka ku wareejiyey buu ahaa waxaa la rabay in muddada 4 sano uu joogo inuu jaanis uu siiyo ninkaas mataqaana uu ku shaqeeyo laakiin wakii gundaha qabtay oo waxa arta ku dhigay ha ahaatee iyadoo tii ay taagan tahay hadda waxaa kasoo baxay marka nafsigii uu ku sameeyey walaalkii yaa kasoo baxay maxaa cabdullaahi farmaajo iyo weliba xisbigii nabad ee nolol way iska aamusan yihiin laakiin dowladihii ay dariska ahaayeen isaga uu ka doonanayay in ay muxuu ahaa daris wanaagii iyo wixii maxaa cabdullahi farmaajo ku dhaceen soo celiyo wuxuu dhanba marka wajigalax ayuu kala kulmaya kenya bahdilka lagu sameeyey kow waxaa ka mid ahaa soo dhaweyntiisii oo aada loo dhalinay waayo markii madaxweynaha lasoo dhaweynayo waxaa soo dhaweeyo madaxweynaha ama ku-xigeenkiisa ama guddoomiyaha baarlamaanka intii midna ma dhicin xildhibaan oo adamar ducaale soomaali ah gaals laga soo doorto oo xildhibaan qarana laakiin markii loo fiiriyo hadee habmaamuuska madaxweynaha lasoo dhaweynayo kamid ma ahayn waxay la mid tahay tusaale madaxweynaha dooran kenya madaxweynaha kenya william samoei ruto oo intuu muqdisho tegay amin jeesu soo dhaweeyey yay ka dhigan tahay marka waad garan kartaa marka waxay uu dareemayay madaxweynaha isaga marka waa bahadir meesha u dambeysay wey wayaan marka maxay tahay sababta markaas isaga sababta loogu dirayo waxaa weeye xasan sheekh maxamuud iyo ninka la yihaahdo william samoei ruto horey markii madaxweyne ku-xigeenka u ahaa yuu ku yidhi niw heshiisadan aad gelaysa kenya aad la gelayso lama raba xilligoodi ma ahan ninka xilligiisa waa ka dhamaaday sug inti mataqanay dowladda kala baxayso muu samaynin wuxuu sameeyey markaas isaga indhala-aan heshiis ah buu mataqana yuu la galay marka heshiiskii marka william samoei ruto ma uusan rabin waayo wuxuu rabay in isaga uu sumcad ku raasado oo uu dowlad soomaaliya kala hadlo tii markii laga soo tegay xasan sheekh wuxuu dalbaday in nala hadlo haddana william samoei ruto uu ka dalbaday waxaana igu maqaala ah in waqtigii xasan sheekh uu huuru la geliyay heshiiska siyaasadeed in ruto iyo madaxweyne xasan sheekh ay khadka telefoonka wada hadleen kana codsaday in heshiiskan dib loo dhigo maadaama uu dal ku jiro xaalad kala guur ah tobanberin ay ka hadhay doorashada waddanka marka madaxweynuhu wuu ka dhigaadeeyay arrintaas dadka qaar waxay leeyihiin taasaa keentay in uu wejiga ka leexiyo ruto xasan sheekh xilligaasi wuxuu aaminsanaa amaba dhegta loogu shubay in madaxweynuhu uu noqon doono ninka la yihaahdo udinga madaxweyne kenyatta wuxuu ku yidhi aniga udingan wataa udingana soo gelayo markay ninkan ciyaalkan aniga aan soo tababaray waxba mataa ku mashquulin waxba kuma sheegayo saas daraaddeed marka ruto wuxuu dareemayay marka in la bahdirayo meeshaa ka dareemayay isla maantu mataqaana ka arsaday waxaad ku garan kartaa xilligii hadda markay qaata ka wada hadlayeen oo kale dowladda soomaaliya iyo kenya way isku imaadeen way wada hadleen wadahadalkooda markay wada hadleen waxaa la rabay in laga wada hadlo arrimo masiiri ah oo soomaaliya mataqaana ku saabsan iyo kenyaba waa loo yeeray xasan qaadka bisa lagala hadlay waana la diray kaaga daran xasan inti uu kenya u joogay wuxuu dalbaday kuwa kamida muxuu ahaa madaxdii africa kasoo qaybgelaysay inuu la kulmo waxaa la yidhi maya lama kulmi kartid safaaradiina mataqaana iska jooga waddankiina ku casuuma waa bahdil kale meesha madaxweynayaasha kale meesha doonaan marayeen muxuu ahaa qofka doonaan la kulmayeen safaaradahooda kula kulmayeen wax o dhan waa la koobay wixiiso dhan xasan sheekh maxamuud marka waxaa la gudban marka maadaama arrintaasi ay qabsatay madaxweynaha horta xasan sheekh wuxuu ma haysta la taliyaal fiican ma haysto markii arrimaha noocaan kale ay yihiin waxaa kula gudboon waddankaas isaga ah inaad xiriirka u jartaba
هذا مثلاً هذا سيستم كي محبر تكرك هذا أمر يو يعني هذا الساس هن لجوس ميجي أنا حيرك أجرته يا في عن لكن حسن أمريكا لأن مثلاً حيرك أجريو ما نبيع كرتين أجره ما كعدين للتليال في عن وهر يو أو سيف عور تين العين هذا هان ورن أريه دبل مسيرة سيستم بيو واجه هرنا بشر كأخذن هذا كأخذن تاعي نيو حس كصح وصحنها لكن إيجا ما تغنى واحد قصة أسوي أوربو يويريان واتهاي فده هذا اللبات أسبوع عن جديه سقب ستي مدحونها جمهورية فدرال كصوماليا وديد ماذا لكلن كأبي أحمد رئيس الوزراء دل كيتوبيا ولما مدد اللباتني أفرس عن جديه هذا أيو أنت كسرنا يا نيروبي ديدي إن الله كلمه هذا محاية سبب أبي أحمد وديدني هاي إنه حسن شق محمد الله أبي مرهور وحوص سمستي إسكاشي لك ما هو الجولدي وسمستي سومالي وحو ما تقنع كل سوني بقول كي إسكاش إسكال كهرين أم الجولدي وجب حن حسن وأنت كلام كل ما كي سومالي كجوه الرجال أم الجولدي مركي مراك حسن وسوء أدي ربو وحوص سام مري إن لا تصيوا الدنيا إنه لا كل ما هو الجولدي دين بس كديدي وأكيد ديني مثلاً أكيد داون إن شاشة ضا سووا مدحونة إيه يا ديني مثلاً شاشة ضا يكاد داون يعني أصور كله جريجي وأودي جبه لبا كينيا اللي جميت مرك كينيا اللي جميت أو أنت مثلاً أنا حسن وماشي كو أركي ويقول كده ماشي نفديه وسويت مدحونة إيش يسكون مع ذنك اللي رادو أبي وإحنا ووح لبذا قف قط حيو وإحنا ووح قرن قط حيو لبذا قرن أبي نك وقص لي وسود أبي وسلامة حسن ماكو حويس بده مرك نك المدام وفرحسين يا كو قص ليه أرين ترى مثلاً وقت هذا سكت هذا سكت ترى كل الجولة يقدر البعض ماك ما كنت أقول يوم شغل صار هاي ما راح كلام مثلاً إنه شو كتو ما كلامنا قدر واتهاي دب وقولك تاي أوكي دب ما كقولك تاي حسن ما كتي كم غنعي وقدر البعض هذا روتو إن مثلاً وحد حاديو في مثلاً أي أول وأرين ترى واحد لا وكذا اللي رح يفعل ما قدر وحصل هو جبهة سدح حسن الشيخ سمركي مثلاً هو بحي سو مراين هو صعده غرونكا على السبب بولي انترناشونال مارك اوتري وحور ربي ما دام ما دخل اي نقريين ابيو نقريو او ديارد سيوتا السبب تغي يا انت كو كلانتا ميشا اي يا غريس اوتري دونتا لخدي دونتا لكن ابايمنت كما هيستو مارك ما دخل لا كلميو وا ان انفيتيشن عالمي كهيستو او ان اي كو عسومان ان كهيستو كما هيسن وحوس لها غريس او تك لكن ديارد ترس ماشا اي مرتي يا مركي أنتو جرّان كتير أسيبه في تجسي أي واحد أي وين يا هو على الصومالي كوجودو مستفق وفوقه نقول أنكره ماشي يا جو وزير كمالية أحمد شدي وعند مركي وين هذا روح حارض وهذا تجارد وانكهرني بلنو إمو أحمد شدي جارس وقته ويمين وأكيد جرّان كفرستان كل أحد لين أحمد شدي مركي وهو أنتو سي صومالي نيم أو إيه صومالي أصلاً أويا هاي يقال إيه صومالي يجين كري لكن وحير الدولة نيمو كلام هذا اللي كره بتصير بس مخيط بقي وحد ما تخرجه لما يستد كده نقطة يعرض دب وسرع أبي حجوج درامه أبي جبوته كبشارة مكث جبوته وجرا جبوته سخ جرابه ودولة كير صومالي أدي يو احترامي إيه لما ترى وحاس لما حكيني عمر قال لي لفت الكيسة ووجهي على مسارك ملحوينا عصوبة ذلك هي محو أصقى وقد البن وعيين ولا هذا حادي يوم وأصقى وكيره بدل كي أمر لهذا تكلته هذا اللفت هذا أبي مركز وأدي تبوتي وحيابها كورها الليين يا قب وحكاه إن تبوتي حيرك أجرت الصومالية أما أي سامي سيد إتوبي أقرأ هذا هذا حيرك إنه كفير سرنا تاسع على هذه الأيام سيم هذا حادين أصقى لا سامي إلى يد حريك أجر الصومالية يلا خادين يا تصل خادين يا تصل خادين يا وأي سامي سام غاشامبور كينيا إثيوبيا جيبوتي أول غاشامبور تحلي فرماج محيط إثيوبيا إرثوا إرثري محيط موت الصومالي صومالي هذا هو حي مركا غاشامبور أو صومالي سكوجرين جيبوتي إثيوبيا يا كينيا يلا سامي سام يا الله سامي سام يا أنت استوى وصل ولي لسكوه بين لسكوه بين لكن وي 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 ولا سمين دونا ولا ينكح تسوق على يكين روتو أحد بسكوس هذا دوي ينكل أبي أحد بسكوس هذا دوي ينكل سعيد مرجين ولا تكن كر كجران كرتا مكي ومها مشى دارنت وقال لي أحد أوري أسرع سو وفرح سرع إسماعيل عمر قال لي وقول مر سدي مها أحد مثل أوراقي واتهاي هذه أنا متسكين منه فده هذه حسن حقوق بصدي مجال النيروبي يفدي حد قد سبب iyo abii in uu markale uu ku jeesay Hassan Sheikh Mohamud maxaa ka dhalan kara maxay tahay inuu cashir ka barto Hassan Sheikh Mohamud baryada abii iyo ku jeesteeska uu ku wado Hassan Sheikh Mohamud
وحلا قدبون سيدا با دور دمدو وحل فيك كان مهو برشوي وإن وكان صدق ضد ما تغناي أنت من خبرات أولى كو وإن ما تغناي السحيب كي مه عبد الله فرماج أوه ريمشن أو جرايو إن حرف عن إتوب يكره دحي أو صاحبة إيه هايين والله شقين في عنك كده حي إنه لك عشرة وصاحبه صغير سيد أقول أم جرايو إنه هو لارو حالتي وأدقته ما كسب صاحر ما ما رأوا عرسان مرح شاين وكو خلدنا ما أنتوا خلدنا لكن جلبها ذا الجواي بالحالة القن يقدر خاجي صورة خاجي مك وإنه أمك عبد جقاه إرجع جاكا المحيرة الصومالية أقابل سن ودمضة أفريقيا سفيعة هذا روتو هو ركيات المقدة جاي إرجع جاكا أقابل سن مها برج أفريقيا يومك عاوي نبت إلى رين نبضون يومك عاوي نكروا إنه نبضون يومك عاوي مرك ما كنا نبضون يومك عاوي أبي وصل دوين كان يوصل دوين ما كان يوصل دوين وحيرين في عمتها لسه ما يستوي كتب لو ذكر السيو أو ذا هذا لان نك سيو حرام كأيده لقبها هذا دنا هذا وايا إن شاء الله ماكم هذا لا فرماج أوجوري يتوبي دنا ويكره سومالي سما لكن يتوبي حيد دنت هاي إن لقصه هو بيو دور دن ما معارك معارك إن لقصه هو بيو محاها محل يجري مصر يسلم لي صورة قال معها وده كان فقوي وده كان درس آتين وحبا ما نكح الحين ليه شيء ما كان نكح ما تعرف حد كره أهل تاسه هي شيء سينكره كان قريب جري كره واستجا عبد الله فرماج أنتو وتقطعه وإنه شروان خلد رماد وان خلدنا هاي ولا لو تجدها سبكم عابي أهل تاسه على حد كسماء نبضون جود بطل وطيب فشل باكو يمد سفر كي مدحوينها وكو تاقي مرايكان كا سيدي اللي موضي ينا مانا قونين مدحوينها نوحا سود ويحوك هيها أريمها مرايكان كالدفاع محايت هاي سببتا ومدحوينه مرول با وغوصو لغي شرفتي سي مدى صومالة دا ايو هوينها أهل تا إياه ده، هرتو أدا أروح من هاي، سفر ده كون كوري، أما رزارة كنت أقول أما ملحرة كنت أقول، هب ماموسكي قبل لص وين جري أدو فينات، سيدا أنا ممكن قف كان قب أولي هاي، إسلو وين، وأنا تهيك حتى مراكن في حيرك أشرع، وأنا أرجع جارك قرمي من أوقا بالصومالي عيرن كرتا، مركي واحد أصلاً كرتو، وأنا قاعد عفسن، أنا قبض لهين وحبار لهين، أول ويرك حلي والبو، يا حد أنا وحدها وراء قف كان هو عادي مهي. ولا سكى إلى الله لكن ما كل وأركاء ذو ما تغناي وحكة الصول ومرسية مريو هذا حال رمك إساس قال إكو سمايل إنه دار دب صرحه معه حقا نوصل ويسين بابا خلطان بقى إنه جدا هذا ما تذكر لكن مرقى حسن الشيخ محمود عقوادة بدن إذا بعت بدن بما تغناي يا هيسته استجم مركز وحكو أن دعوة إن دور ديسة أي هبع سنانتن يو ما تغنى تناسل كان إسماعيل إسوا إن حير الدون كجدونس الدون مسكوب بهين أبيات مراكن كصومالي أباهي صومالي مراكن أباهن مراكن كلعيها ملايين تأكل بحين الصومالي وحس كسكاب بحماة دانو كليه ما كدنيه سا وإن دانه أنا أودورو أصلا دنيه سا أودورو لكن كليه ما هنا دنيه كليه أنا في النص إن أنا مثلا أستان قرأت إنه بهدلو مدحوينه وإنه أجيء إنه هي أستان قرن على كا إيه مدحوينه وأستان قرن وي ما ك هدي أسوي سؤال لكن من قبيل الكسوة كذا كلي ومه برادي ما أنا كأي واكد دوني لكن إن قاب ما مجرد إحنا نوصل وين مدحوينه حتى صمارة أخبرين أديات وديسة وديسة كذا سيدرنا حق هيها مريكان كي والله كل ما مدحوينها أما سودوي وحق الله كل ما هن جباد عرس خاص ومدحوينها كوئي ذي جي قرب استاجا مريكان كأمه وديسي إن وعلى الشباب كل ده قال مواجهين سلمر كان عيد ماذا يلعجه لو قلت له يهوب كي وكوه بين القبيل أنا تاسم مدحوينها وقد جي حتى بقى محيط هاي سبب تاسي ومدحوينه ومر والبا وسمعين جي إن وضد مقرنسة وهنجبع ما سلم شرفتي وسمعين خرطو متى وقت مراكب يكون صحيحين إلى الآن دولدة وإلدة يعلم ويسي أرخى الشاب يكون صحيحين تعيه ذا مركي تنك الدفاع على رأيه مع ويسلي هرتو عقوات بين قنطوان ويمدع دونتا سيدي أرخى أهل السنة أوكالي سانو كل اسكوه بيين وكي واحد أرثي لقال كل ماي عقوات دا أرثي لقال كل ماي دواتا أرثي هاد عاي ديقاء تقود داعتي نمان كان نمانسا وحيابها حلقة حسن الشيخ محمود ويغوري هذا مركز سمكي مع ويسلي صوب حان شعب كالله بين ما كوك ولا سيو شعبك شعبك والجوصانة يا هوكي إيجو اللي تجيان تصالح قري أكها سومالي هوك جوجا كل الله بقول دولار أما سجال بقول دولار كل دولار هوك جوجا ويران نيجا شعبك قاجي سنجي مركا يسوق قاجي سن أو رفاسن
ما هو سكوف فيريو دبعت ما يصير كجرت قريب ويبسن وقدر مرك هذا ما هو حد عيو قرايك استقالان وحد عيو ور هوك نصيني إنه شاب وقانقلو إذا ما يكون هذا دورة وجهة الشباب لكن خلنا ده جالسوا ما كان مريكان كإن وهم جبوا أو ده ما تكن عفرت إنه أوفي غدا وخل دنتهم تاو يكون سعيد وايو إجا تغيير جي واحد كسر بحيره جي خوب إنسان ده كوب بحيره سات رادد ما كان ما حبونه إن خوب كلوج أنجريو شعبك دورة شن كونوا أيضا بقى كجوا إلى تري لو ترى جري إلى بورا فانتان إلى هبيك جوريان إلى جبهدية واحد ما روت رجلي حسوقة حكين ساتو هم مع هول جريسو لكن ما أهم إن مع وسليبه هول جري اللي رادو شعب لورديبو هذا في رجال جدود دجال بقى صعدو وشعب صعد عليه شو قال هذا دجال بقى صعدو شعب صعد عليه مع وسلي جوري أسقطه أورك الشعب مرك وهذا كفى السن إذا كسر دهان قبل هبل ما تقول يا وسودي بتي ولا هشيني مع كل شيء هو كبير كائن هو كي أسكار دولة أسكار ما كره وين دي بين مرك لوج عنجرين شعب عنجرين مرك مركز تبع هو كاس لوج عنجرين لما كان يجي أنا ومركز سوق اللي بعطيه جن إيه دعوة مرك حسن شيخ عارف أنت أيه كم أمانة يو كم أمانة يو إن مثلا هو كوج عنجرين روحه أورك الشعب إن هو يو شعبك إن مع وسليل للسامي مع وسليل ما تمكن للسامي بري محل قصمان نك وين ونقول دهنا مدحون ونقول أنا وزير بكابه أباك وأباك عين لكن قبل سنة مرة وحصاد حيدر ما كان اللي رادو ما في السماء تم وسليك بالعواطف سيد دوردي شيخ شريف أسمرة برامج على قد شن بقول يكونتن حلب على قد جاي إلا قد جاي نكون كل حلب على قد جاي سيد لو سمرسي جين نكون إزاي هذا وين أدي أت معناته وقت تلاقي وضم بس أسود جدا الهين مدحونها سوام عليها يسيطر كلا سياسيين سوام على ده إن شرفت هذا سوام عدو هذا يمد سوام على ده إلى عليها وحاليا مهمته قف وإن مركه هري يسوي سوام عدس إنه إلى عليه مركي أدي سوام عدو إلى عليه سو كدي بقى متقن عكوك على إنكرتها وإن أد سكو جرتها سكو أجرتها إن أديها أدونك أدو قوة بدنتها إن أدونك وسرعتها أدونك أقوى نفسنتها ما كاتاس أد جرتها أدونك متقن وكل جرن أو احترامي لكن ما كات نفس الاحترام ويدو قفك احترامي متقنين مجرتو سياسيين الصومالية رحنا لها هاي مدحينا أول سياسيين تا أجسنا أول صيّة وإن قفك استا أجرتها ذلك السجليها ذلك إني سكت جورين ولا قد اتجنان يعني. دل كان خيرات كتره إني إجري يهين. مركب حيلها الشيء يدوها الشيء إمانة يرى. إيجا مثلاً يمغن يهين. مركب وإني إثبات دين مركب سمع الدين يكره.